توجه به بنده شوې ده نشي ګڼېدی زړه زور نه کوي ګڼېدی نشي څومره وخت وشو ها 2 میاشتې نه پسېږي ګڼېدی نشي ډاکټران درته څه وایي څه بیماري ده وایي مارۍ کې دانې دي هېڅ دانې نشته اوس به ټیک شو ګوره ښه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم ذا السلطان العظيم والمن الكريم ذا الوجه الكريم ولي الكلمات التامة والدعوات المستجابة عافيه من البؤس الجن وعيون الإنس بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا ألم نشرح لك صدرك ووضعنا وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب ادخلوا بشدك بسم الله الرحمن الرحيم صلى تلك بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا ويا الله لا إله إلا الله محمد رسول الله بيا ويا لا إله إلا الله محمد رسول الله ودرو شريف ويا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد خلاص شو جب بند हो वो तो जब जोर कही का न कही तो लग वो में अजान का الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله माशाल्लाह जज़ाकल्लाह आवाज़ें जो खोले वो ज़बरदस्त मदरसा ही अच्छी है था तेज़ करने का से कमा करना मदरसा क्या मदरसा की شپاره په حفظ کې دا ګوره تاسو کو ته دا مطلب دا چې ګوره ډاکټرانو ولا مختلف دوايي او دا بورته لګي موږ دا نه یو چې مطلب دوايي اثر نه کوي یا فایده نه کوي دوايي استعمالو خو خپل هغه سره
دا غریب ته ویل چې ته ماره کې دانې شوي دي خراب دي دا بیا اپریشن کوو دا ټول کورسونه یو هېڅ هم نشته الحمدلله دم سره الله شفا ورکړه زبان خلاص شو اوس بیا یو ځل کلمه وایي زبان د خلاص دی که نه لا اله الا الله لا اله الا الله